اگے آئی جاؤ تھوڑا جہا، تھوڑا جہا۔ ڈویژن میرپور، ڈویژن میرپور نی جیہڑی عوامی ایکشن کمیٹی سی، انہاں نا اجلاس کوٹلی نے مقام پر ہویا سی۔ اتھوں اساں ایک ایجنڈا لئی تے ٹرے آں، مطلب ایک اعلامیہ انہاں دتا سی، اس نے تحت اساں اپنی کال دینی ہے، مطلب ہے کہ تساں کی بلایا، یعنی کہ جیہڑی کال ہے او دئی چکے۔ 1 جولائی کی اساں مطلب ہے کہ ہر جتنیاں وی ایکشن کمیٹیاں انہاں لانگ مارچ کرنا ہوا ہے، جتنے وی کسے ایریے چ ڈی سی آفس ہے، کسے چ اے سی آفس ہے، مثلاً تحصیل سطح پر اے سی، تے ضلعی سطح پر سو کول ڈی سی آفسز ہن، تے ڈویژنل کمشنر آفسز ہن، انہاں نی طرف اساں نا پرامن مارچ ہے۔ او ساری گلاں ڈسکس وی کرسن، اے ساڑا ایجنڈا ہے۔ اس پہلے اساں سب توں پہلے تلاوت نا اپنی محفل نا آغاز کرساں انشاءاللہ۔ تلاوت کلام پاک کرساں، دعوت دینا شہزاد عظیم صاحب کی تلاوت کلام پاک۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. تھوڑی اچی آواز ہے گل۔ دوستو، 8 دسمبر 2024 کی جس دہاڑے انٹری پوائنٹ آلے پاسے اساں نا لانگ مارچ ہویا سی، بلکہ انٹری پوائنٹ پر اساں دھرنے دتے سن، پورے آزاد کشمیر نے جتنے وی انٹری پوائنٹ سن، انہاں پر دھرنا دتا گیا سی۔ اور اساں نی جیہڑی عوامی ایکشن کمیٹی چکسواری سی، اساں ڈڈیال نال رلی تے دم گلی اساں دھرنا دتا سی۔ اس نی پاداش یا اس نے نتیجے وچ حکومت نال معاہدہ ہویا سی جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا۔ حکومت جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی کو 6 مہینے نا ٹائم گھندا سی، جیہڑا ٹائم 8 جون کی پورا ہوئی گیا ہے۔ حکومت ٹائم گھندا سی 6 مہینے نا کہ جتنے وی اساں نے تساں نے معاہدہ جات ہوئے، انہاں پر اساں عمل درآمد کرساں، لیکن عمل درآمد کوئی نہیں ہویا۔ 8 جون کی انہاں کی جیہڑی ڈیڈ لائن جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی دتی سی، او ختم ہوئی گئی ہے۔ اس تو بعد مطلب ہے کہ اساں نا تے ظاہر ہے حکومت ہے، یعنی کہ ہر سٹیپ پر، ہر قدم پر اساں کی دھوکا دتا ہوا ہے، کسے قسم نا کوئی کم نہیں انہاں اساں نا کیتا۔ سر دست جیہڑے اگے میں ذکر کیتا، ڈویژن وائز جیہڑا اساں نا اجلاس ہویا، اس نے دو بڑے ایجنڈے سن۔ ایک ایجنڈا سی ایف آئی آرز، کہ جتنیاں وی پورے آزاد کشمیر نے اندر تحریک نے دوران جتنیاں وی ایف آئی آر ہوئیاں، انہاں کی ختم کیتا جائے۔ جتنے وی اساں نے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے جتنے وی ممبران ہیں، جس جس پر ایف آئی آر، جس جگہ وی ہوئی ہے، ایف آئی آر ختم کیتیاں جاسن، جبکہ انہاں چوں ایک ایف آئی آر وی ختم نہیں ہوئی۔ اس تو بعد جیہڑا انہاں دیہاڑے سب نال بڑا مسئلہ آئی گیا پورے آزاد کشمیر وچ، لو وولٹیج نا تے لوڈ شیڈنگ نا۔ اس نے پر جتنے وی لوگ آئے ہو، جیہڑا وی بندہ جس قسم نی انہاں دوواں چیزاں پر رائے دینا چاہسی کہ اس نے واسطے اگلا اساں لائحہ عمل کیا اختیار کراں، او وی سنیا جاسی۔ تے جیہڑی 1 تاریخ آلی لانگ مارچ نی اساں نی، مطلب ہے کہ ڈویژن میرپور پورے اعلان کیتے ہیں کہ مطلب ہے کہ جتنے وی ڈی سی آفسز ہیں، کمشنر آفس ہے، یا اے جیہڑے اے سی نے آفسز ہیں، جیہڑے اساں نے ترے چار ہیں اساں نے ڈویژن وچ، انہاں نی طرف اساں لانگ مارچ کرنا ہوئے، تے کیا ٹائم رکھیا جائے تے یا اس نی ترکیب کیا بنائی جائے۔ جیہڑا بندہ وی کوئی تساں نی اس پوری محفل کی کوئی اس ایجنڈے پر گل کرنا چاہنا ہوئے، او گل کری سکنا ہوئے، اوپن سسٹم ہے، جیہڑا بندہ جیہڑی کوئی رائے دینا چاہنا ہے تے رائے دے سکنا ہوئے۔ تاں آخر وچ اساں اعلامیہ جاری کرساں تے انشاءاللہ العزیز اس نے مطابق اساں اپنے معاملات کی چلاساں۔ اساں وی تساں دے نالے نہیں ہے، عوام ہی ہے، عوام نی طاقت نال ہی سارا معاملات ہوئے۔ کوئی وی بندہ جیہڑی وی رائے دیسی، او اساں اعلامیے چ لکھساں اور باقاعدہ جس نی جیہڑی وی رائے ہوسی، اسے پر ڈیبیٹ ہوسی۔ کوئی ڈرنے جھکنے نی ضرورت نہیں، سارے گھر آلے بندے ہی آں، آپوں آں، سارے اساں کٹھے آں۔ عوام متحد ہے، تے اے ڈرے وے ہن، جیہڑے وی اے لومڑ لامڑ ہے نا باہر نے، اے سارے ڈرے وے ہن۔ اگر اساں متحد نہ، اساں ایک دوئے نی رائے نا احترام نہ کرنے، تے پھر نہیں اساں کو ڈرنے۔ کوئی وی بندہ عام پبلک وچ جیہڑا کوئی وی ہے، اس تو بعد ایکشن کمیٹی نے، عوامی ایکشن کمیٹی نے دو ترے بندے نے، حاجی واحد صاحب نے، خواجہ شام صاحب بیٹھے، استاد میر صاحب ہیں، تے چیئرمین صاحب وی ہے۔ اس تو بعد شہزاد صاحب انشاءاللہ اعلامیہ جاری کرسن۔ شہزاد صاحب تساں کی پورے طریقے نال کھلی تے ہر چیز بیان کیتی ہے، یعنی کہ بالکل سادہ الفاظ وچ، تاکہ کسے بندے کی کوئی ابہام نہ رہے کہ کوئی مطلب ہے کہ کس قسم کی گل کری رہے۔ کسے قسم نا کوئی ابہام نہیں ہے کہ تساں کی ہن انہاں چھوڑیا۔ تے کوئی بھی بندہ کوئی بھی گل کرنا چاہنا، جیڑی بھی رائے دینا چاہنا، اتھوں قافلہ نکلنے حوالے نال ہی اساں کی رائے دئی چھوڑو۔ اتھوں قافلہ نکلنا چاہینا، چکسواری تو نکلنا چاہینا، چکسواری نے بندے نا اتھا ویٹ کرنا چاہینا۔ جس قسم نی کوئی بھی رائے آئے ذہن وچ، تساں دیو یرا رائے۔ وہ بندہ نا اپنی اپنی رائے دینا چاہنے اور بھائی صاحب، یہ تو سارے اپنی رائے۔ جی، سارے کی ماڑی طرف السلام علیکم۔ نوجواناں کی، بزرگاں کی، جڑے بھی سارے اتھے بیٹھے ہیں حاضر مجلس، سارے کی ماڑی طرف السلام علیکم۔ میں ایک ادنا جا ممبر شاہد پور شریف نے نمائندگی وچ میں یہ گل آخساں، چیئرمین صاحب، شہید صاحب، شہزاد صاحب، شاہ صاحب، یہ جڑی کال دیسن اساں کی، انشاءاللہ، انشاءاللہ اساں جناب کو پہنچساں اللہ نے فضل و کرم نال۔ اور بالکل شہزاد صاحب نے گل ٹھیک ہے کہ اگر عوام نی خاطر انہاں اتنا کچھ کیتا تو اساں عوام نا حق بننا، انہاں نے ٹرنا۔ اور میں سمجھنا بھئی، اگر جلوس کھڑنے نی جڑا روٹین ہے، جڑی جس طرح ہونا چاہیے، وچ سارے بندے شاہد پور شریف نے، پھر اپنا بلاک نے، سارے کی آگاہ کیتا جائے۔ کالونی چوک تو بہتر رہسی بھئی، اتھوں اساں سارے نکلنا قافلے شکل وچ، تے اے بہترین رہسی۔ تے انشاءاللہ اساں حاضر ہاں، فیض پور شریف نی ٹیم جتنی بھی آئی ہے، انہاں سارے نال انشاءاللہ میں سارے رائے نال، میں اے گل آخساں بھئی اساں کی انشاءاللہ جڑی کال دیسو، اللہ نے فضل کرنا، اساں اتھا پہنچساں انشاءاللہ فیض پور شریف۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی قائدین تشریف فرما نے، السلام علیکم۔ چیئرمین صاحب، اج سویرے میں میسج تکیا، سنیا، الحمدللہ اچھی میٹنگ ہوئی ہے، اچھی گیدرنگ ہے۔ شہزاد صاحب کی سپیچ سنی ہے، الحمدللہ اساں کٹھے ہی 2.5، 2.75 سال سے کٹھے چلی رہے ہیں۔ بے شک۔ جڑا انہاں حوالہ دتا، لانگ مارچ نا اور حکومت نال جڑے معاہدے ہوئے، 6 مہینے نا انہاں حوالہ دتا کہ 6 مہینے واسطے ساڑے کول حکومت مہلت گھندی سی۔ میں گزارش یہ کراں کہ کچھ چہرے اج میں نویں تکی رہیا، باقی اکثر میرے عزیز دوست جڑے، میں انہاں نال واقف ہاں۔ یونین کونسل کا ممبر بھی آیا، خواجہ رضوان صاحب بھی تشریف فرما، میونسپل کمیٹی کے ممبر۔ حکومت 6 مہینے کی مہلت منگی سی۔ میں بیسیکلی ٹیچر ہاں، 6 نا پہاڑا نہیں اچھنا۔ شاہ صاحب بھی تشریف فرما نے میرے ساتھ۔ 6، 6، 6 دونے 12، 6 ترے 18۔ 18 مہینے بھی اگر مہلت دینا تو یہ حکومت عمل درآمد نہیں کرتی۔ کس طرح یہ حکومت نہیں کرتی؟ اس واسطے کہ اساں بھی انہاں نال بھگتی رہے ہاں۔ اساں کی پتہ جڑے ساڑے فوکل پرسن نال جڑے انہاں نے معاہدے ہوئے، تے اساں دعا کری سکنے ہاں جی کہ اللہ تعالیٰ اس حکومت کی عوام واسطے کوئی بہتری کی راہ کرنے کی توفیق دے۔ اج سویرے یقین کرو کہ جس طرح میں میسج پڑھیا نا، نہیں، باقی تو کچھ نہیں سی لکھیا، صرف مامے کی طرفوں یہ سی کہ 5:30 بجے میٹنگ ہوئی رہی ہے جی، ضروری معاملات ہوئے۔ تو پتہ یہ لگا کہ ملوک دیتے ہیں اس نے عوام کی۔ میں کچھ اجلاس نہ اٹینڈ کر سکیا، کافی سارے مجبوریاں سن ہماری۔ تو مامے اس واسطے یہ میٹنگ کال کی ہے۔ تے شبیر صاحب، گزارش ہے کہ 2، 2.5 سال تھی یا 2.75 سال تھی، جو کچھ ہو رہا ہے عوام کی خاطر نہیں رہا۔ یقین کوئی نہیں کہ ہن اساں لانگ مارچ کراں، کچھ بھی کراں، جس طرح حکومت اگے جیڑا اساں رونے پٹنے آں تو وہ اپنے اختیارات استعمال کرنی ہے۔ اور اپنے اختیارات کے دوران سب تکیا کہ عوام نے کیا سلوک کیتا ہو۔ جی۔ میں نا جی، کسے بھی معاملے تسی جاؤ نا، رو چیکو نا، تے اساں کی جواب سیدھا نہیں لبنا۔ انہاں اپنا اختیار استعمال کرنا، انہاں عوام نی مجبوری نہیں کرنا۔ دعا کرنے جی، اللہ تعالیٰ انہاں کی توفیق دے، عوام واسطے کوئی بہتری سوچنے واسطے۔ آمین۔ عوام واسطے کوئی کرن جی۔ باقی شعیب صاحب، جو آرڈر تساں نا ہوسی، اس دے بھروسے ہوسی۔ جس طرح آکھسو جی، اساں حاضر ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جتنے بھی دوست احباب جناب دور دراز تو آئے ہو، حاجی ویس صاحب۔ وارڈ کمیٹیاں نے ممبران آئے، انہاں ساریاں نے پہلے میں ساریاں نا شکریہ ادا کرنا۔ گل یہ ہے سادہ الفاظ وچ کہ جب تک عوام متحد ہے، اتفاق ہے، تب تک انشاءاللہ تساں کی ترقیاں، کامیابیاں حاصل ہوسن۔ دیکھو، بجلی واسطے تساں ساریاں بھراواں ساتھ دتا، بل روکے، بائیکاٹ کیتا، تے اج الحمدللہ تساں نیاں ساریاں نیاں فیملیاں، ساریاں نے خاندان سوکھے نے۔ اج ہر بندہ بہترین طریقے نال زندگی گزاری رہیا ہے، بہترین طریقے نال اپنے بچے نی پرورش کری رہیا ہے۔ اے کدوں ہویا؟ جدوں اساں نے آپس نا اتفاق قائم رہیا ہے۔ ڈرنے تے ڈرانے نی لوگ بہت کوشش کرنے۔ میں سارے کے ایک ضرور گزارش کرساں کہ کسے بھی طاقت اگے ڈرنا نہیں۔ ڈرنا تے صرف رب نی ذات کولوں، جس نے اختیار تساں نی جان ہے تے ماڑی جان ہے، کل کائنات دا جڑا مالک ہے، وہ ہے میرا رب۔ اس نے کول ڈرنا، اس نے احکام تو عمل درآمد کرنا ہے۔ یہ جتنے بھی حکومتی مشینریاں نا، حکومتی ٹولے نا، یہ صرف پریشرائز کرنے نا، اساں کی ڈرانے نے کہ عوام اپنے مطالبات واسطے باہر نہ نکلے۔ اج عوام ثابت کیتا کہ عوام نی طاقت ہی سب کچھ ہے۔ اج اگر تساں بھرا ایکشن کمیٹی یا ماواں چیئرمین نی کوئی حیثیت نہیں ہے، اگر تساں ساتھ ہے ہو تو یہ سب کچھ قائم دائم ہے۔ اگر عوام ساتھ دے رہی ہے تو یہ ایکشن کمیٹی نا بھی ناں اج تاں روشن ہے، تاں ایکشن کمیٹی قائم ہے، کسے جگہ کوئی مطالبات منظور کرائی رہی ہے۔ تو میری سارے بھراواں اگے، بزرگ بھی ہیں اتھے، میرے تو چھوٹے بھی، میرے بھائی بھی ہیں، دوست بھی ہیں، انہاں سارے اگے گزارش کرساں کہ ساڑا ذاتی مفاد کسے نال بھی نہیں، کسے بھی ایکشن کمیٹی نا ذاتی فرد نال کسے نال بھی کوئی بھی ایجنڈا نہیں ہے، نہ کسے قبیلے نال، نہ کسے پارٹی نال ہے۔ سارے نے اپنیاں پارٹیاں، سارے نے اپنے قبیلے نے، سارے نے معاملات نے، لیکن اساں گل کرنی ہے صرف اور صرف بنیادی حقوق نی، جڑے تساں نے بھی ضروری نے، میرے بھی ضروری نے، میرے بچے نے بھی حق ہے، تساں نے بچے نے بھی حق ہے۔ لہذا سو سارے اگے گزارش کرساں کہ جدوں بھی عوامی ایکشن کمیٹی نی کوئی بھی کال اچھنی ہے، اس نے وچ تساں اپنی زیادہ دور نہ تساں جانے کہ تساں نال مظفر آباد جلو، تساں نال راولا کوٹ جلو یا کدھر بھی بڑے جاؤ۔ کم از کم جے چکسواری یا اپنے ضلع نی حد تک ہونی ہے نا گل، اس لیے تساں لازمی سارے بھرا، تساں بزرگ بھی آؤ، دوست بھی آؤ، سو کہ میں گزارش کرساں کہ تساں اپنے حق واسطے اتھا کم از کم ساڑے نال مونڈھے نال مونڈھا ضرور لاؤ کہ ساڑی طاقت تساں ہو، تساں تو بغیر اساں بھی کچھ نہ۔ اساں کوئی اپنا مفاد نے باپ دے گل ہے، اساں صرف اے آنے ہیں کہ تساں جو تساں کی تساں نے حقوق یا تساں نے بچیاں کی تساں نے حقوق نہیں لبھی رہے، او تساں کی لبھن۔ تساں ساتھ دیسو تے سارا کچھ ہوسی۔ اگے بھی کامیابیاں تاں ہوئیاں، پورے آزاد کشمیر تکی کنو، ڈڈیال تساں تکی کنو کہ ڈڈیال پچھلے دناں چ ہاسپٹل نا مسئلہ سی، ہاسپٹل نا مسئلہ عوام خود باہر نکلی ہے، خود میں اس اپنی دھی بھین کی بھی داد دینا، جیڑی ڈلیوری نے ٹائم اس آخیا نہیں میں اتھی ڈلیوری کراساں، اتھے ہی ہاسپٹل وچ ڈاکٹر نے سن تے او علاج کرسن تے اتھے ہی سب کچھ ہوسی۔ اگر اساں خود ہمت کرساں تے انشاءاللہ اے جتنیاں بھی طاقتاں ہیں نا، اے کمزور پیسن تے تساں کی تساں نے حقوق پورے دیسن، تساں نا حق تساں کی ملسی۔ ساڑے چکسواری ہاسپٹل الحمدللہ تو اج کچھ قدرے کافی حد تک بہتر ہے۔ ہن تحصیل ہیڈ کوارٹر بنی گیا تے انشاءاللہ اساں نیاں اے بھی پریشانی ختم ہوئی جاسن۔ لیکن اے ہے کہ یاد رکھو کہ جتنے بھی ادارے، سرکاری ادارے، انہاں کی تساں نا بھی کم بننا ہوا ہے۔ جتنے بھی سوشل میڈیا نے میرے بھرا، صحافی برادری بھی ہے، میرے ساڑے بھائی نے، بزرگ بھی ہیں، اساں تساں کی آنے ہیں کہ کم از کم اے معاشرے نی جتنیاں اے غلطیاں انہاں کی نوٹ کرو۔ اگر کوئی ایک ڈاکٹر ہے، وہ اپنی ڈیوٹی پوری نہیں دے رہیا، اس نے بارے چ لکھو، وہ جس مرضی پارٹی نا، جس مرضی قبیلے نا ہوئے، اس نے خلاف لکھو۔ اگر کوئی محکمہ، کسے محکمے نا کوئی ایس ڈی او ہے، ایکسین ہے، اگر وہ ڈیوٹی سر انجام نہیں دے رہیا، وال مین سارا انجام نہیں دے رہے، لائن سپرنٹینڈنٹ وہ اپنے کام نہیں کر رہے، تو اس نے خلاف لکھو نا، بولو نا۔ ڈرنے کیوں ہو؟ ساڑے ملازم نے، اساں نے ٹیکس نال، پیسے نال کے اپنے گھر چلانے تے یہ جینوئن گل ہے، ساڑے ٹیکس نے پیسے جانا تے اے جناب انہاں کی تنخواہ لبنی ہے۔ اے اگر اچھے طریقے نال اپنی ڈیوٹی سر انجام دین، اپنے فرائض ادا کرن، تے اساں کوئی ایڈے پاگل تے ہے ہی نہ کہ اساں اس گرمی وچ یا سردی وچ اساں باہر نکلساں، روڈاں پر نکلساں، اپنا گھر بار چھوڑساں۔ اساں کی بھی گھر بار عزیز ہے، اساں کی بھی خاندان اپنا عزیز ہے، کاروبار سارے کی عزیز نا، کوئی اتنا فارغ نہیں ہونا۔ لیکن جے اساں کی مجبور ہوئی تے باپ دے گل ہے، اساں کی انہاں نے خلاف مڑ تے روڈاں پر اچھنا پینا ہے۔ اگر یہ اپنے فرائض ادا کرن، انہیں کی پتہ لگا کہ میں سیٹاں بیٹھے ہیں، ہمارے پہ کیا فرائض نے، میں کس طرح ادا کرنے، تے کوئی بھی بندہ اج اوکھا نہیں ہونا۔ لیکن یہ ہے کہ اساں خود، اساں ڈرنے ہاں، اساں آنے ہاں، یرا فلانا میں، فلانا چودھری ہے، فلانا راجہ، فلانا مغل ہے، یہ ناراض ہوئی جاسی یرا، وہ اسی تساں، ساڑی پارٹی نا بندہ سی، ساڑی برادری نا بندہ سی، تو اس نے خلاف بولنی پیو، تو اس نے خلاف لکھنی پیو۔ انہاں نے خلاف نہ بولساں، انہاں نے خلاف نہ لکھساں، تے کس نے خلاف لکھساں؟ اگر ایک محکمہ برقیات نا ایس ڈی او یا ایکسین ہے، وہ تساں نا ٹرانسفارمر نہیں مرمت کرانا لگیا، تے تساں کیا ڈاکٹر نے بارے خلاف لکھسو؟ ظاہر ہے، اساں محکمہ برقیات نے ایکسین نے خلاف ہی لکھساں نا کہ ایکسین اپنی فرائض سر انجام نہیں دے رہیا۔ اس طرح اگر پی ڈبلیو ڈی نا ایکسین ہے یا ایس ڈی او ہے، وہ تساں کی سپلائی، پانی نی سپلائی نہیں دے رہیا، تو تساں اس نے خلاف ہی بولسو۔ ڈاکٹر نہیں آئی رہیا، اس نے خلاف بولسو۔ تعلیمی ادارے اتھا جناب ساڑے بچے تعلیم حاصل کرن تے پرنسپل نہیں آئی رہیا، ٹیچر نہیں آئی رہیا، تو اساں اس نے خلاف لکھساں نا، ساڑا حق بننا اس نے خلاف لکھنا۔ اس طرح اتھا ایک ماڑی نظراں چ پچھلے دناں وچ ایک بل گزرے نا، پی ڈبلیو ڈی نے۔ میں تساں کی ہن چھوٹی جی ساریاں کی گزارش کرساں کہ گل بڑے غور نال سنیے۔ پی ڈبلیو ڈی نے ایک سال تو کچھ علاقیاں جنہاں لائناں بچھائیاں۔ تے اتھا جناب لکھن، انہاں نی پوری جناب فائل بنتی ہے صارف نی طرفوں کہ اساں کی پانی چاہینا ہے۔ صارف نے گھر پانیاں نے کنیکشن تک نہیں گیا، پانیاں نے قطرہ تک نہیں گیا۔ بڑے غور نال سنے، پانیاں نے قطرہ بھی نہیں گیا، کنیکشن بھی نہیں لگا۔ صرف درخواست جمع کرانے نال باوجود دوسرا آیا کہ انہاں کی جناب سالانہ بل آئی گئے 9000، 12000، 15000 روپیہ ایک بندے کی۔ کم از کم 100 تو 150 بندہ ہویا جڑا اس کرپشن وچ مبتلا ہویا، لیکن سوال ہی نہیں پیدا ہونا کوئی ایک فرد بھی اٹھی تے گیا ہوئے، ادارے وچ گیا ہوئے یا کسے ایکشن کمیٹی نے ممبر بنایا ہوئے کہ ساڑے اتنا بڑا ظلم ہوئی گیا ہوئے۔ تے جلے اداریاں کول جاؤ، ایس ڈی او صاحب یا ایکسین صاحب کول، پی ڈبلیو ڈی نے کول، او آخنے جی نہیں جی، اے تے ہن مجبوری ہے، تساں نا لیجر پر بل چڑھی گیا، اے اسی دینا پیسی۔ کیوں دینا پیسی؟ جدوں صارف نے گھر تساں نا پانیاں نا کنیکشن تک نہیں گیا، پانی اس نے گھر ایک قطرہ تک نہیں آیا، تو اس کی کیوں اس بل دیتا ہوا؟ کیوں اتنی بڑی سو کرپشن کرنی ہو؟ اے جب تک اے لوگ نہیں قابو اچھن گے، تب تک اساں لوگ خوشحال نہ ہون گے۔ اس نے واسطے خود اساں کی بولنا پیسی۔ ہن تساں حساب لو کہ 150 بندہ متاثر ہے اس پورے کیسا وچ۔ کوئی بندہ جرات نہیں کری رہیا اتنی، کسے صحافت نے بندے کول نہیں گیا، کسے یوٹیوبر نے بندے کول نہیں گیا، کسے ادارے کول نہیں گیا، کسے تھانے چ نہیں گیا کہ جناب کہ فلاں محکمہ میرے نال اے زیادتی کری رہیا ہے۔ اتھے لوگ ڈرنے، بھلا کیوں ڈرنے، کس نے ڈرنے؟ میکی اج تک یہ سمجھ نہیں لگی کہ تساں اپنے حق واسطے کیوں نہ بولی سکنے۔ تساں بولسو اپنے حق واسطے تو تساں کی حق لبسی نا۔ اور عام مثال بنتی ہے کہ بچہ روے نا تو ماں دودھ نہیں دینی، اتھے روئی پٹنا پینا تاں بھی نہیں دودھ لبنا۔ تے رونے تے دور گل رہی گئی نا۔ لہذا یہ ہے کہ رونے پٹنے نے دیہاڑے ختم ہوئی گئے، اساں اس کی چیزاں کی ہن نہ تسلیم کرنے۔ اگے اساں روڈاں پر احتجاج کرنے ساں یا دھرنے دینے ساں، ہن روڈاں پر دھرنے دینے آلی گل ختم ہوئی گئی ہے۔ ہن متعلقہ اداریاں کی اساں جناب یرغمال بناساں، انہاں نال قبضہ کرساں، انہاں کے اگر اے اتھا نہیں کم کری سکنے تاں پھر اساں نے بندے پیسن اتھا تے او کم کرساں۔ ٹھیک ہے نا؟ اگر ایکسین نے ایک محکمہ برقیات نا، ایکسین نے اگر او ڈیوٹی نہیں سر انجام دینا، تے پھر ساڑے بندے پیسن۔ پی ڈبلیو ڈی نا ایکسین اگر نہیں ڈیوٹی دینا، تے ساڑے بندے پیسن۔ اس طرح تعلیمی ادارے چ اگر کوئی پرنسپل نہیں ڈیوٹی دینا، تے پھر ساڑے بندے پیسن۔ ساڑے کول الحمدللہ ساڑی نسل اتنی باشعور ہے، اتنی پڑھی لکھی ہے کہ او اے نظام کی چلاسی۔ جنہاں کی اگر اپنے گھر عزیز ن، اپنے باقی کاروبار عزیز ن، تو او پھر نوکریاں تو ریزائن کرن۔ اس نے جگہ انشاءاللہ باقی ساڑی اتنی عوام ہے، اتنی خلقت پڑھی لکھی ہے۔ یہ پڑھی لکھی ہے نا۔ انہاں آپ کیوں مار رہے ہو؟ تساں گھر اگر جناب منجھاں چارنیاں یا بکریاں چارنیاں، چارو، ٹھیک ہے، پھر اساں اپنے متعلقہ بندے آنساں، پڑھے لکھے بندے آنساں، جنہاں نی ضرورت بھی ہے، جڑے اس معاشرے کی بہتر بنانا بھی چاہنے، انہاں کی اگے آنو تو انہاں کی نہ دیو۔ اساں ہن جناب جس طرح اگے گل ہوئی ہے، اگر اساں کی تحصیل سطح پر بھی اساں کی اتھا گھیراؤ کرنا پیا، اساں اتھا بھی جاساں، کمشنر سطح پر جانا پیا، اساں اتھا بھی جاساں۔ اساں انشاءاللہ کسے طرح نہ پچھے قدم نہ ہٹانے۔ اساں عوام واسطے نکلے ہیں اور انشاءاللہ عوام نے حق واسطے انشاءاللہ، ہن بھی عوام نے حق واسطے نکلے۔ انشاءاللہ۔ جزاک اللہ۔ بڑا سوہنا حوالہ دتا موہن صاحب کہ سال، سوا سال ہوئے سن کنیکشن لگے، انہاں بل بھیج دتے۔ جی ہاں۔ پبلک ہیلتھ آلے۔ بالکل۔ میں آنا اس لحاظ نال خوش قسمت کہ میرے ماموں ڈاکٹر عبدالقیوم صاحب اور خواجہ اقبال صاحب، جنہاں نے بستی وچ کم از کم 6، 6 سال تھی لائناں بچھیاں، جی ہاں۔ لیکن الحمدللہ بل نہیں گیا تو نہ انہاں پانی دتا۔ نہ پانی دتا۔ یہ خوش قسمت ہے نا پھر جی۔ اس واسطے میں گزارش کرتا ہوں خواجہ اقبال صاحب کی، تساں اپنی کچھ باؤ لاؤ، تے تاکہ کوئی آواز ہے اگے، کیونکہ تساں نی آواز وچ تے ساڑی آواز وچ بڑا فرق ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوست جڑے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی، کور کمیٹی نے ممبران اور فیض پور شریف اور چکسواری نے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی ہے، انہاں دوستاں، جڑے دوست باقی کونسلر حضرات یا پبلک آئی ہے، انہاں ساریاں کی میں سلام پیش کرنا۔ وعلیکم السلام۔ اس نے تو بعد میں گزارش یہ کرنا چاہنا جناب کہ جڑا بھی فیصلہ، جڑی بھی کال عوامی ایکشن کمیٹی دیسی، اس نے اساں ہمیشہ لبیک آخیا اور آئندہ بھی آخیا۔ انشاءاللہ۔ رہی گئی گل پبلک ہیلتھ نی، جڑی اگے گل کیتی ہے مغل صاحب، مغل صاحب پبلک ہیلتھ نے ایکسین اتھے بہنا، باقی معاملات تے بہن۔ کل اگر تساں وقت کڈو، کل میں اتھا ہونے لگا، میں پہلے سے کل اتوار ہے، سرکاری چھٹی ہے۔ ٹھیک ہے۔ اگلے دن جناب اتھا جلنے آں پبلک ہیلتھ نے ایکسین کول، اس نے کول پچھنے آں بھئی تو اے کیڑی اتھارٹی استعمال کیتی ہے تے تو اے پیو نا مال سمجھی کے اتھے لوگوں کی بل جاری کر۔ بے شک۔ اس کی فارغ کرنا چاہیے۔ جڑے اتھے دے مقامی ساڑے چھوٹے ملازم ہن، انہاں کی تے ملو حیا ہی کوئی نہیں رہی نا، اوہے ہی اصل لوکاں کی کھجل تے خراب کرنے۔ اس نے تو بعد میں گزارش کرنا چاہنا جناب، جڑی اگے ساڑے بڑے نہایت ہی معزز محتشم ہن جناب اکرم سہگل صاحب، کونسلر بھی ہن پنڈ خورد تو، اساں کی انہاں پانی نی مثال دتی ہے جناب، بڑے ہی واقعی خوش قسمت ہیں جناب۔ اتھے دو سکیماں آئیاں، ایک آئی ہے گریٹر واٹر سپلائی چکسواری 1، 36 کروڑ روپیہ اس نے پر لگا۔ ایک انہاں دوسری بنائی ہے جناب گریٹر واٹر سپلائی چکسواری 2، جڑی فیض پور شریف نے اندر لگی ہے۔ اس نے اندر کرپشن نی انتہا اے ہوئی گئی ہے کہ او چوہدری عبدالمجید صاحب نے جس وقت دور وزارت سی، اس وقت تو شروع ہویا منصوبہ ورلڈ بینک نے تعاون نال۔ اج دیہاڑے جیاں جناب اس نے نہ تو پائپ لبنے، نہ اس نے وال لبنے۔ اور جناب ساڑی تے بہت بڑی خوش قسمتی اے ہے کہ ماں باپ نی ہڈیاں ساڑیاں او منگلا ڈیم نی نذر ہوئیاں۔ وجود ساڑے ماں باپ نے، سونا اگلیاں زمیناں ساڑے ماں باپ نی ختم ہونی یا ساڑیاں ہوئیاں۔ اج اساں چوں جڑے لوگ متاثرین منگلا ڈیم ہوئی چکے ہاں، کوئی بندہ ایک بھراؤ نہیں، دوسرے بھراؤ نہیں، تیسرے بھراؤ نہیں یا کسے رشتہ دار نی ضمانت دینے نے قابل بھی نہیں رہیا۔ انہاں ساڑے اتنا بڑا ظلم کیتا، زمین نے 10 مرلے بھی ساڑے ناں پر نہیں چھوڑی نے۔ اس واسطے جناب جو بھی فیصلہ کرسی ایکشن کمیٹی، اساں اس نے نال ہاں جناب۔ تے میں نال اے بھی گزارش کرساں جناب کہ اس کی بھی انسانی ہمدردی نے بنیاد پر اساں اس حکومت نے جڑا 12، 14 سال تو منصوبہ نامکمل چھوڑیا انہاں، اس نے بھی اساں ڈیمانڈ کرے کہ جناب ساڑے بھی اس نے وہ شامل کیتی جائے جناب۔ اور اس نے تو بعد جتھا بھی جناب ایکشن کمیٹی حکم کرسی، سرا متھے پر جناب آ۔ 2 منٹ، زیادہ ٹائم نہ کرو، 2، 2 کے ساتھ۔ انتہائی موسم بھی چونکہ گرم ہے، کافی دیر نے دوست پچھا کے باہر بھی کھڑے بھی ہیں، اتھے بہنے کی جگہ نہیں ہے، تو انتہائی دو گلاں کرساں چار، اجازت کرساں۔ اس طرح کہ اج دی میٹنگ نا ساری ایکشن کمیٹی نے دوستاں کال کیتی ہے، جس نال غرض و غایت شہزاد صاحب بڑے اگے واضح تساں سارے دوستاں کو سمجھایا بھی ہے نے۔ میں بھی یہی عرض کرساں مختصراً کہ جس لے باہر نے دور نا معاملہ ہونا ہے تے میں شبیر صاحب چیئرمینی نال نال لگی ہے، لیکن ہے بڑا اوکھا کم ہے۔ سچی بات ہے، ظہورآباد ہونے، دوسرے دی بلندری ہونے، تے راولاکوٹ ہونے۔ تے جتھے اے دوست اساں واسطے، اساں نے حقوق واسطے، میں سمجھنا اتنا دور باہر جانے تے اساں بھی چاہیے جیڑا لوکل اسٹیشن پر جیڑا بھی پروگرام ہونا، جیڑی بھی کال دینے، اس نے پر اس دا اگے بھی چکسواری نے تمام تساں دوستاں، دکانداراں، بندے، تاجراں حضرات، تاجر حضرات، کونسلر حضرات سنا بیٹھے ہوئے، سارے تعاون کرنے رہے۔ ہر پروگرام وچ بالخصوص نوجوان جیڑے نے، وہ بڑی چڑھی کے حصہ گھننے رہے۔ آئندہ بھی میں سمجھنا وا کہ اساں جب تک یکجا ہوئی کے ہر انہاں کال پر لبیک نہ آساں، اے چونکہ لڑائی بالکل اجے مختصر نہیں ہے کہ صرف بجلی تے آٹے دا ریٹ سستا ہوئی گیا۔ اصل جنگ جیڑی ہے، اصل لڑائی جیڑی ہے، وہ ہن شروع ہونی ہے اگے۔ اچھا، میں سمجھنا وا کہ وہ وقت ہن اچھنے والا ہے کہ جیڑا تساں تکیا بھی ہے کہ چیچیاں کل جیڑے اساں نے این قائد کشمیر، انہاں نے گھراں نے باہر کل لوگ ڈیرہ لائی کے بیٹھے نہیں بیٹھے؟ بیٹھے ہیں۔ بیٹھے نا۔ تے ہن وہ وقت آئی گیا کہ ہن انہاں نے گھراں نے اندر بڑی کے لوگ گریبان بھی انہاں نے گھوٹسن انشاءاللہ۔ جب تک یہ اپنی مراعات ختم نہ کرسن، جب تک یہ اپنی عیاشیاں ختم نہ کرسن اور جو عوام نا حق ہے وہ عوام کی نہ دیسن، اس وقت تک انہاں نے ہن جان نہیں چھوڑنی عوام۔ انشاءاللہ اساں انہاں نا پورا پورا پہرا دیساں، پورا پیچھا کرساں نے۔ اور جے بجلی دی پوری وولٹیج، پوری بجلی عوام کی لبھسی تے انہاں کی لبھسی۔ اگر عوام اے سی لاسی تے اے بھی اے سی لاسن، نہیں تے اساں انشاءاللہ انہاں سرکاری دفتراں جتنے اے سی لگے ہوئے، وہ اے سی بھی لوائی کے چھوڑساں انشاءاللہ۔ اگر عوام گرمی پیسی تے اے بھی گرمی پئی کے لوکاں نے خدمت کرسن، کم کرسن، جیڑے خدمت گزار اپنے آپ کی آنے۔ تے انشاءاللہ جو بھی پروگرام چیئرمین صاحب دیسن اساں کی، اساں اگے انشاءاللہ پورے تعاون کرساں اور ہر انہاں دی آواز لبیک آکھساں۔ تے جیڑا بھی پروگرام دسن، جیڑا تساں تحصیل نا بننا، پتہ بھی جے میرپور کمشنر آفس نا بننا ہوئے، تے میں تمام دوستاں کی پھر گزارش کرساں کہ بھرپور جیڑا بھی پوائنٹ فکس کرنے ہیں، اس نے پر سارے دوست اپنی اپنی حاضری کی۔ بہت شکریہ۔ جی جناب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، میں شکریہ ادا کرنا ایکشن کمیٹی نے سارے جو تشریف لائے ہو، تے جناب اسپیشلی جے خاص کر چیئرمین صاحب، انہاں نے کاوش چیئرمین کی وجہ سے جناب اے میٹنگ ہوئی ہے۔ میں محمود آباد کی طرفوں، ٹہنی شاہ کی طرفوں، نیو ٹاؤن کی طرفوں پورا پورا تعاون دینے تیار ہاں انشاءاللہ۔ نال چلساں، ساتھ دیساں۔ تے اگر اے ایکشن کمیٹی نہ ہوئے تے کتنا بڑا نقصان ہے، اگر ہوئی ہے تے کتنا بڑا فائدہ ہے۔ بے شک۔ ٹھیک ہے، انشاءاللہ اگے بھی اس میں فائدہ ہوسی۔ جس طرح 3، 4 مہینے پہلے انہاں اعلان کیتا سی کہ یہ رستے پلیاں، ترے پلیاں۔ انہاں کی ایکسٹینڈ کرو، بڑا کرو۔ اجے تک کوئی عمل درآمد نہیں ہویا۔ تو اگر یہ پولیاں ہوئی جان تو کتنا بڑا فائدہ ہے۔ تو سارے دوست تعاون کرو اور بندے نال باہر کڈو کہ اساں انشاءاللہ سیاسی پروگرام جڑنا نال سارے، ٹھیک ہے؟ تو میں آج بلا انشاءاللہ نال۔ السلام علیکم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سب تو پہلے میں ایکشن کمیٹی نا شکریہ ادا کرنا جنہاں اساں کی کال کیتی ہے، اساں انشاءاللہ حاضر ہوئے ہاں۔ اساں ہر لحاظ نال تساں نال تعاون کرساں جناب۔ ایف آئی آر جڑی تساں پر ہوئی ہیں، وہ ختم کو نہیں ہوئی ہیں۔ میں کل بھائی صاحب نی سپیچ سنی سی۔ پہلی تو گل ہے کہ انہاں ختم کرنیاں سن 20 تاریخ، پتہ نہیں 20 جولائی کی، محلے جون کی، وہ ختم نہیں کیتیاں۔ اگر وہ ختم نہ کرن، سب تو پہلے اساں گرفتاری دیساں۔ سب تو پہلے گرفتاری دیساں۔ دوسرا یہ، اگر میرے بھائی صاحب نے بجلی نے حوالے نال گل کیتی ہے، وارڈ نا میں ممبر ہاں پلاک، میں چاپلوسی نہ کرنا، میں سچی سچی گل بانا کہ ساڑا لائن سپرنٹنڈنٹ ہے خواجہ ابرار۔ میں جلے بھی اس بندے کی کال کیتی، وہ فوراً پہنچیا اور میرا ٹرانسفارمر اس دو باری ٹھیک کیتا جی، مفت کو الگ نہیں ہے۔ یہ ممبراں نا کم ہے، کوئی چیزاں ممبراں نا کم ہے کہ نہ جے تے ممبر خاموش ہو، کی تساں خاموش ہو بولنے کی انہوں؟ میں بھڑیا بھی ہاں اچھی طرح اور میں کوالاں بھی چائی گئیاں۔ تساں لوگ کی انہوں بولے، جتنے ممبر اتھے کافی ممبر بیٹھے ہو، کی انہوں بولے تساں؟ اپنا حق گھنو۔ میں بولنا پلاکا، میں اس چیزاں کی نہیں ماننا۔ میں پانی نا مسئلہ، میں لوکاں نا پانی مسئلہ بھی حل کرنا۔ میں آپو لا دینا موٹر چلائی چھوڑنا چاہیے، تو لوکاں کی پانی دینے کہ تساں ممبر بولو، کیوں نہیں بولے؟ اے سڑکاں دتیاں نے، اساں کی 4، 4 لکھ روپیہ دتا نے، ٹھیک ہے؟ 4 لکھ روپیہ۔ 3,86,000 روپیہ۔ جی، جی۔ چلو 16,000 روپیہ انہاں کٹیا، چلو انہاں ٹیکس بننا سی، انہاں کٹیا۔ کیڑی گل ہے کٹی کندا تے؟ اساں 40، 40، 50، 50 ہزار کولو بائی تے بنائی ہونی ہے۔ بائیاں کو نہیں بائیاں، 40، 40، 50، 50 ہزار کولو بایا نا۔ تھوڑا بہتا لوکاں نے کم کیتا۔ بے شک۔ یار بولو نا، کیوں نہ بولے، کیوں نہ اپنا حق گھنو۔ تساں ممبر نہ بولے، جڑے جتنے ممبر نے سارے، اے چاپلوسی کرنے سارے۔ تساں اپنا حق گھنو، کیوں نہ گھنو؟ کوئی ڈر نہیں، کوئی ڈر چاک اساں کی آئی نہیں ماسٹر جی، ٹھیک ہے۔ ایکشن کمیٹی جتھے اساں کی آواز مارسی، میں حاضر ہاں۔ زندہ باد۔ چاچا جان، چاچا جان کو موقع دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں مرضی اجمل تاجراں چکسواری جنرل سیکرٹری محمد رضوان لون ممبر بھی میں ہاں۔ اے چوہدری صاحب نے گلاں کیتیاں نے، ممبر شمبر کم کراؤ، تے کم اساں کرائے نے، انشاءاللہ تساں تو زیادہ کرائے۔ بعد میں کونسلر ہاں اس موسم کمیٹی جس نے سب تو زیادہ کم ہوئے۔ 8 لکھ روپیہ، 8 لکھ روپیہ سالانہ لبنا۔ میکی 2 سال ہوئی گئے نا جناب ممبر بنے ہاں، 42 لکھ روپے نا ماڑے وارڈ چ کم ہویا۔ باقی جڑا نا ایکشن کمیٹی نے جناب اساں مرضی اجمل تاجراں اپنا کل اجلاس بلاساں، ساڑے سیکرٹری نصیر ارشاد جناب شہزاد نسیم صاحب، باقی جڑا اساں نا جڑا ایکشن کمیٹی تساں کال کرسو، اساں انشاءاللہ تساں نال ہاں، تساں اجمل تاجراں سارے اپنا صلاح مشورہ کری، جو کوئی کرنا اساں اپنے نال صلاح مشورہ کری اگلا لائحہ عمل اساں کرساں۔ انشاءاللہ باقی اساں تساں نال ہاں، جس طریقے نال بھی ہو۔ زندہ باد جی۔ او شبراں ہی تساں آئی ہو میرے آ رہے ہو۔ دوستاں کی میں عرض کراں کہ ایف آئی آر نے حوالے نال اساں بالکل غیر سنجیدہ نہ، اساں اگے نالوں زیادہ سنجیدہ ہاں۔ کیونکہ حکومت جڑی 8 جون دی ڈیڈ لائن دتی سی، پچھلیاں ایف آئی آراں تے رہی گئیاں نا پچھے، جڑیاں عوامی ایکشن کمیٹی، جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے دوستاں نے خلاف یا جڑیاں وی لوکل ایکشن کمیٹی سن، انہاں دوستاں پر ہوئیاں۔ ہن ایک نواں پنگا پیا ہوا ہے، ایک نواں سسٹم چکسواری نے اندر بھی شروع ہے۔ اور میں، چلو، ایک گل میں سوچنا سا کہ چیئرمین نال کرسن یا حاجی نال کری اوڑسن، لیکن ضرور کرساں، انہاں حاجی نال تے نہیں کیتی۔ کہ جڑی اتھاں نی انتظامیہ نا، انہاں کی اساں بالکل واضح اور دو ٹوک پیغام ہے اساں نی طرفوں۔ عوامی ایکشن کمیٹی نا ممبر ہونے نی حیثیت نال میں بھی پیغام دینا، تے عوامی ایکشن کمیٹی نے پلیٹ فارم توں عوامی ایکشن کمیٹی نا نمائندہ ہونے نی حیثیت نال میں اے پیغام دینا کہ تساں اساں کی بالکل کمزور نہیں سمجھنا۔ تساں کوئی منشیاتیا پوڑو تے تساں اس کی بھی آخو کہ عوامی ایکشن کمیٹی والے بندے نے، کسا ہی بندے نا بھی ناں گھنی ہو۔ کوئی بکریاں چور پوڑسو، تساں اتھا بھی آنے ہو کہ تساں انہاں نا ناں گھنو۔ اساں اے جڑا بھی کوئی بندہ اتھا انتظامیہ چاہے، اساں کسا بھی بندے کی نامینیٹ نہ کرنے، کیونکہ جڑیاں اساں تک بندے آئے، انہاں اساں کی دسیا ہوا ہے، اساں نامینیشن نہ کرنے، لیکن اے کہ نامینیشن نا ٹائم آیا، نامینیشن بھی کرساں، اور گریبان بھی لپڑساں، اور اتھا چوکاں نے بازاراں نے بشکارے وچ اس بندے نی میں وردی نہ لائی، تے اساں کی تساں بالکل اساں نا گلا کٹی اوڑے، تساں اساں اتھا چوکے وچ سنے۔ اے بالکل بدمعاشی اساں نہ منے۔ اے سی صاحب ہن، انہاں نے بھی کوئی رویہ ٹھیک نہیں ہے، عام پبلک انہاں کول گھنی تے جانی ہے، کوئی نہ کوئی اپنا کم گھنی تے جانی ہے۔ پچھلے دہاڑے تو انہاں نا کوئی ترے چار بندے انہاں نال، مطلب ہے کہ فلی اٹیچ ہن، فلی انہاں نال انگیج ہن۔ انہاں کی بار بار اپنی او دسی رہے، پریشانی دسی رہے۔ اگر تساں سیاسی طور پر، سیاسی تساں پرچے کٹنے، سیاسی درخواستاں پر عمل درآمد کرنا، تے پھر جیڑا اساں اپنے پرچے پھر کرساں، تے اپنی اساں نی پھر عدالت وی لگسی، اساں آپوں ہی قانون بناساں، تے پھر اتھے چوکے وچ فیصلے ہوسن، اساں بہنا لگے چپ۔ اے اے سی صاحب وی سنی گھنن، اور جیڑے ایس ایچ او صاحب وی نویں آئے، اے ایس آئی صاحب وی، جتنے وی چکسواری نی انتظامیہ، انہاں واسطے کھلا ڈلا اساں نا میسج ہے۔ کسے وی بندے کی تساں اے میسج دینے نی کوشش کیتی یا اس کی کال کرنے نی، چاہے تشدد نے ذریعے، چاہے کسے بندے کی پیسے دئی تے، چاہے سیاسی کھڑپے نے تھرو، چاہے ٹاؤٹ نے تھرو، تساں اس قسم نی بھونڈی حرکت کیتی، اساں تو برا کوئی وی نہیں ہونا، اساں اس نا بدلہ گھنساں۔ سب تو پہلے سیاسی کھڑپے چ نے۔ کہ تساں نے جیڑے اپنے ادارے نے انہاں کی درست کرو، تساں نے ادارے نے لوگ بیٹھے ہوئے، جیڑے اتھے ہی ملازمت کری تے گئے تساں نال، اج او منشیات دے کیساں پکڑے ہوئے نے۔ تساں ایہا جے بندے کی لبھو جیڑیاں اپنے اندر کالیاں بھیڈاں۔ اساں پر ایہا جے کسے بندے الزام لایا، الزام ثابت ہووے، اے چیئرمین میں بیٹھے نے، اگر انہاں پر وی ایہا الزام ثابت ہوئی جائے، خدا کی قسم کہ اساں چوں کوئی بندہ وی چیئرمین پچھے نہیں جانا۔ اگر چیئرمین پر صحیح الزام ثابت ہوئی جائے، کسے وی دوست پر ثابت ہوسی، اساں نہ پچھے جانے۔ لیکن اگر بھونڈی حرکت کیتی، جیڑا وی کرسی، انتظامیہ چوں کرسی، سیاسی کھڑپیچ کرسی، ٹاؤٹ ہوسی، جیڑا وی کرسی، اساں بھرپور جواب دیساں۔ اس تو بعد انہاں نے جیڑیاں ڈیوٹیاں ہن، اپنیاں ڈیوٹیاں نبھان۔ اے جیڑا ساڑا سرکاری ہسپتال ہے، سرکاری ہسپتال نی اگے حاجی صاحب ذکر کیتا کہ اس نی حالت ذرا بہتر ہوئی ہے، ذرا ساری بہتر ہوئی ہے تو اس نا عوام کی حالے وی فائدہ نہیں ملیا۔ اس کی اچھے طریقے نال بہتر کیتا جائے۔ تساں نی بلڈنگاں سرکاری بوسیدہ ہون لگیاں، تساں کی انہاں نے بلڈنگاں کی بنانے؟ ٹرانسفارمر منگن جاؤ تو تساں آخنے ہو جاؤ جی چوہدری صاحب نال گل کرو۔ چوہدری صاحب تساں کی ٹیکس نہیں دینے۔ جیڑا وی ہے، اساں کسا وی ایک جیڑی پارٹی ہے، کسا وی سیاسی پارٹی کی اساں اٹیک نہ کرنے، چونکہ ایم ایل اے ہے جیڑا، ایم ایل اے کون ہونا اجازت دینے والا، جبکہ عوام تساں کی دے رہی ہے ٹیکس۔ عوام کی تساں جتنی وی سہولیات ہیں، او فراہم کرو۔ اے جتنیاں وی بوسیدہ تاراں انہاں کی درست کرو، اے سارے نظام کی درست کرو۔ اگر اے تساں درست نہ کیتے فی الفور، جس طرح کہ اساں نا لانگ مارچ ہوسی، پرامن لانگ مارچ ہوسی، اے سارے ذہن چ رکھی گھنو۔ اساں 2 سال تو پرامن جدوجہد کیتی ہے، اج وی اساں پرامن ہاں، کل وی پرامن رہساں، لیکن اگر انہاں نہ رہن دتا تو پھر اس تو بعد اساں جیڑا لائحہ عمل دیسی جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی، او ہوسی۔ اساں کل کوئی رائے نہ دینے، اج وی اساں کی لائحہ عمل ہی ہے، پرامن ہوسی، پرامن طور پر ہوسی۔ تے کسے بندے کوئی وی اتھے جائی تے مطلب ہے کہ شرارت بازی وی نہیں کرنی، جیڑا اساں نا اتھے لانگ مارچ جاسی اچھے طریقے نال، انشاءاللہ میں پر امید ہاں کہ اساں نا اتنا سٹرانگ میسج جاسی کہ اے مطلب ہے کہ جتنے وی اساں نے مطالبات ہیں، بالخصوص ایف آئی آرز والے تے لو وولٹیج نا مسئلہ ہے، اے وی حل ہوسی۔ اور جنہاں لوکاں کی اتھا پرابلم ہے، جنہاں لوکاں نے بل آئے پی ڈبلیو ڈی نے، اس طرح وی حاجی صاحب نال گل ہوئی، حاجی صاحب نے کیا ہے کہ چلو جی، اساں جلنے آں پی ڈبلیو ڈی نے آفس، ستے ہوئے پترے نے کوئی وی نہیں منہ چومنا۔ جلے تساں اتھا اچھو چیئرمین شبیر، تساں یرا اتھا نے لوگ رہنے والے ہو، اساں کی افسوس ہونا کہ اتنا سٹرگل کری رہیا ہے بندہ، اساں یرا ست اٹھ بندے ہاں، اساں اتھا اتنی محنت کیتی ہے، تساں جو کوئی بندہ انہاں کول نہیں آیا، تساں جانے ہو سیاسی کھڑپیچاں کول جائی انہاں نے اگے بل رکھنے ہو، او وی تساں آخنے جمع کرائی اچھو۔ اساں پھر کیوں جائے نا پی ڈبلیو ڈی نے آفس، اساں نا سر پھریا ہوا ہے۔ اساں جائی تاں ہر بندے نا پنگا کراں، ہر بندے نا او آخن جاؤ جی بندہ بلائی تے آنو۔ بندہ کوئی اپنی رشتہ داری پالا، کوئی آخے اے چوہدری نال ناراض ہوئی جاسن، میں آخساں او چوہدری نال ناراض ہوئی جاسن۔ گولی مارو انہاں چوہدریاں کی، مغلاں کی، خواجیاں کی، جتنیاں وی کاسٹاں ہے، کاسٹاں چوں باہر نکلو۔ اساں نی اک ہی برادری ہے، اساں مظلوم ہاں، اساں کی اپنا حق گھننا ہے۔ بے شک۔ مظلوم سارے کٹھے ہو۔ انہاں تے کہڑا ظالم جیڑے، انہاں کوئی نہ برادریاں تکیاں، نہ کوئی سیاسی پارٹی تکی ہے، او سارے اپر کٹھے ہوئی گئے۔ اے پرسوں تکو جناب صدارتی، اساں نے صدر صاحب ہن، انہاں نے گھر آلے باہر لوکاں ہمت کیتی ہے نا کھڑی شریف نے لوکاں کی۔ میں داد دینا کہ انہاں بہی تے اتھے احتجاج کیتا، وزیر برقیات نے گھر آلے باہر بہی تے، صدر نے گھر آلے باہر بہی تے، انہاں کو نہیں تکی برادری، او کو نہیں ڈرے۔ اساں چکسواری نے پکیاں بندے، منہ گھنگریاں پائیاں تے اساں سوچنے آں کہ اساں خسرے تاں نہ یارا، اساں کوئی تاڑیاں بجانے آلے نہ، اساں عملی کم کرساں۔ اور انہاں کی دفتراں نے اندروں جیڑا اے کم نہیں کرنے گے، اساں ہن اگلا جیڑا سٹیپ اچھنے پے، او ایہہ اچھنے پے۔ جیڑا کچھ نوجوان چاہنا نا، اساں پتہ نوجوان وی کیا چاہنا۔ نوجوان ایہہ چاہنا کہ جلو تے انہاں کی کرسیاں پر پوڑی تے ٹھالی تے باہر کڈو۔ انشاءاللہ اے کم وی کرساں۔ انشاءاللہ بہت جلد۔ ٹائم آیا، او وی کرساں۔ لیکن شرط اے ہے کہ پہلے منظم ہونا ضروری ہے۔ جب تک تساں متحد و منظم نہ ہونے، تب تک ایہہ ہے جے سسٹم نہیں کیتے جائی سکنے۔ اور نواز شریف جا بندہ ہے نا، کتنا بڑا، مطلب ہے کہ ساریاں میں انہاں نی مثال دیساں اتھے۔ کہ اس بندے تقریر وچ ایہہ گل آخی ہے کہ جیڑا میں اگے آیا نا، می انہاں آخیا نواز شریف قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ جیڑا میں اگے آیا تے پچھے کوئی بندہ ہی نہیں سی۔ جب تک منظم نہ ہوسو نا تساں، تساں نال ایہہ حشر ہوسی، اے تساں نے کپڑے پھاڑسن، اے تساں نے جتیاں لاسن، اے تساں نے جتنے بھی اچھنے آلیاں نسلاں تساں نیاں، انہاں نی بقا اسے وچ ہے کہ متحد ہوو، منظم ہوو، جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے ہتھ مضبوط کرو، تساں اساں نال ٹرو۔ انشاءاللہ۔ ہر جگہ پر اساں قربانی دینے کا تیار ہاں، اساں بائی گاڈ کہ ایک سٹیپ بھی پچھے نہ ہونے گے۔ جتھا بھی ضرورت پیسی، جتھا بھی عوامی کم جتھا بھی ہوسی، اسے بڑھی چڑھی تے اچھساں۔ ایہڑا بوئے نا مطلب ہے کہ معاملہ ہے، ماڑے گھر آلا معاملہ ہے۔ یہ ماڑے بالکل کمانڈر پر بزرگ آئے نا، اپنا اج یہ مدعا بیان کیتا، یقین منو، ایک خواجہ اقبال نے اپنی تحریر وچ یہ مدعا بیان کیتا تھا۔ اج بڑی خوشی ہوئی ہے کہ ماڑے گراں محلے چ بھی کوئی بندہ اٹھی تے چیئرمین کول کوئی آیا ہوا، اساں کی پتہ لگا کہ اساں پر بھی لوگ اعتماد کرنے۔ جیڑا تساں چیئرمین پر اعتماد کرسو نا، اے بندہ بذات کلیاں، بذات خود کچھ بھی نہیں ہے، اے صرف سنگل مین شو ہے۔ لیکن ہے کہ جیڑا اس نے پچھے تساں لوگ کھلتے ہو، اے پھر چیئرمین شبیر۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، سارے لوگ متحد و منظم رہو۔ ایک تاریخ جیڑی بھی کال، جیڑا بھی گل چیئرمین آکھسن، بلکہ عوامی ایکشن کمیٹی چکسواری آکھسی، تساں اساں نال چلو۔ انشاءاللہ۔ تساں ایک قدم چلسو، اساں 10 قدم فرنٹ لائن پر اساں ہی ہوساں، جے کوئی ڈنڈا مارسی، اساں مارسی، گولی مارسی، اساں کی مارسی، اساں ہی کھاساں، کوئی پرواہ نہیں۔ جیڑا تے اساں نی اولاداں بھی ہیں، اساں بھی اپنے کاروبار چھوڑے ہوئے۔ میں ہن ایک آف دی ریکارڈ گل کرساں یرا، تساں کیاں اتنے ڈرنے ہو کاروباراں کو، کیاں ڈرنے ہو؟ حاجی ہوراں نی دکاناں پر کوئی سارے بندے حاجی ہوراں تو واقف ہونے، دکاناں پر انہاں دینے کوئی بندہ چکر لائی اچھے۔ تے کشو یرا اس بندے اپنا کاروبار تساں بندے واسطے کس طرح جوڑیا؟ ٹھیک ہے، میں بھی کاروباری بھی ایسا سارا سسٹم ایسی، اساں بھی سارا کچھ کر رہے ہیں۔ لیکن ہے کہ قربانی دیسو، کچھ کھوسو تے کچھ پاسو۔ کھویا گھٹ ہے، پایا زیادہ ہے۔ 500 یونٹ ہے نا، اس بل جمع کرایا تے میں اپنی حیران ہوئی گیا، میں 3000 اس کی بل دیتا ہے، بعد اس کی چٹ دیتی ہے۔ میں تکیا، میں اگر میں پرانے ریٹا دینا، پھر تو گردے ہی بیچنا پیا، لیکن چلو، آج بڑی مہربانی ہے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن۔ بے شک، بے شک۔ تو باقی جس طرح اعلان ہوسی، تو بھرپور طریقے نال جس طرح آج آئے ہو، مہربانی سارے لوکاں نا شکریہ جی، تسی لوگ آئے ہو۔ تے ایک تاریخ ہی بھرپور منظم طریقے نال اساں جلساں، جس طرح بھی جلساں پرامن رہنا ہوئے، اساں پرامن ایک احتجاج کرنا ہوئے، پرامن کال دیتی ہے، پرامن احتجاج کرساں۔ اگر اس کی انتظامیہ پرامن نہ رہن دیتا تو اتھا بھی اساں حل کرساں، اتھے ہی اعلامیہ جاری ہوسی، پنڈال وچ ہی اعلامیہ جاری ہوسی انشاءاللہ۔ حاضرین ناظر سارے سلام۔ بابا جی، پہلے دن تساں نال سن، تے اج تک تساں نال ہاں۔ جیڑی گل کیتی ہے، میں شیخ ہوراں تے رضا ہوراں کیتی ہے، غازی ہوراں۔ ہر بندے نا اپنا اپنا رول ادا کرنا چاہیے۔ اے نہیں ہے کہ ایک ممبر آ، دوسرا زور ہے، دوسرا نہیں۔ ہر بندہ اپنی ذمہ داری سمجھے۔ میں سوچی اپنی پانا پیا ہفتے پہلے نی گل۔ تے میں شاید ماڑی گل اگے ناگوار ہی گزرے، پر یہ حقیقت اور پانی چاہیے۔ ہیلمنڈ ٹو وچ ایک ٹرانسفارمر لگے ہے۔ ایکسین صاحب نے اندر اے سی لگے ہے۔ تو وولٹیج حالت ہے کہ دیگر پکھا چلنا پورے محلے نے ماڑے ڈیرے پائے۔ جناب صاحب سنیا گا۔ دو ترے بھی گیا، آ اسی انہاں کیا گیم کیتی، اج تو ماڑے تو نہ کوئی تارا کر کے ماڑی بجلی اوکے کر کے پورے محلے کی تھی ہے۔ میں اس چیز کے خلاف ہاں، میرا اجتماعی کم ہونا چاہیے۔ بے شک، بے شک۔ جیڑا اجتماعی کم ہوسی، پورا محلہ سکون چ ہوسی، پورا گراں، پورا علاقہ سکون چ ہوسی۔ یہ گل ہوئی کہ دوسرا نمبر، جڑی انہاں پر ایف آئی آراں نہیں ہوئیاں، ہر گلا پر حکومت انہاں کا جھوٹ ہی ماریا، نال ہی پمپ دتا۔ بابا جی جتھا کھڑاسو، اگے ایسا کھلسا، ساڑا کم گزری گیا۔ اور ینگسٹر ہوئے گا کھل، تساں پیچھے ساڑی بیکنگ کرو۔ اگر بازار بند کرانا، اور تساں نی مرضی، چاچا ہیڑا مجھے کرساں۔ اگر بازار نہیں بند کرنا، فی تاجر ایک بندہ اپنا جائے۔ بہت اچھی۔ جڑا کیتا۔ تیسری گل آخری کرتا میں مکمل کرساں، وقتی جڑے پرانے ایشو نے، انہاں سسٹینڈ کرساں۔ اس میں ماوا جی سے بلاساں، شہزاد صاحب سے نمائندگی۔ کالونی نے تین چار ایشو۔ سیوریج لائن میں کرپشن ہوئی ہے، اور تھوڑے آنا منزل امید آباد کالونی نے پہلا ایک بندہ آواز اٹھانا۔ دوآ گھروں ٹھیکیدار بھالی، پائپنگ لائن نہیں ہوئی رہی ہے، کوئی مینجمنٹ نہیں، کوئی سسٹم نہیں۔ آنے ٹائم کیا کیا گزرسی، اس نے بھی ایشو اٹھاؤ۔ اس بعد ماواں کی کھڑاساں سارے۔ انشاءاللہ۔ قانونی نمائندگی بیٹھی وی ہے، میں تاں باڑا چڑھا۔ تو ماواں کی کتھا کھڑاسو سارے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں کی، بھراواں کی، بزرگاں کی، تاجراں کی، ٹرانسپورٹراں کی، جتنے سنگی ساتھی ایکشن کمیٹی ممبر بھی ہیں، ماڑے طرفوں تساں کی السلام علیکم۔ ہر علاقہ تو ساڑے دوست آئے ہوئے ہیں، فیض پور شریف نے دوست بھی آئے ہیں، ایسر بلاک تو بھی دوست آئے ہیں، جیڑے لوگ ساڑے نال تھے، اجلاس بھی آئے ہیں، دوروں آئے ہیں، انہاں نا میں بہت بہت شکریہ ادا کرنا، تساں بڑی مہربانی۔ اج نا جیڑا ایجنڈا ہے، یہ بجلی نے کم لوڈ شیڈنگ نا مسئلہ ہے، کم وولٹیج نا مسئلہ ہے۔ اج نا جیڑا ساڑا ایجنڈا سی۔ انٹرنیٹ نہیں نہ، تساں تکو پیسے نہ، 1000 تو 1500 روپیہ کری انہاں پیکج، اس نا نہ بندے بہت سست نال چلی گیا۔ اس دن میں میرپور گیا تو اتھا چلنا ہی کون سی، پوری دیہاڑی نال لوگ خجل خراب ہونے۔ اج کل کال سینٹر بنتے اسلام آباد، ساڑے بچیاں بچے کم کرنے، کاروبار سارا نیٹ پر ہوئی گیا۔ وہ اسلام آباد کرنے، اگر اتھے انٹرنیٹ نی سہولت میسر ہوا ہے تو چکسواری دے لوگ اتھے کم کرن۔ اس نے پر بھی اساں نہ بولے یہ کیتا، اگر نہ بولی حکومت جیڑے اس نے انٹرنیٹ والے کمپنیاں اگر اسی بہتر نہیں کری سکنے تو اس نال تالے مارساں، انہیں آساں تساں جناب جاؤ گھر۔ تساں کوئی انتظام نہیں رکھیا، نہ جنریٹر لانے، نہ کوئی، ہر مہینے مہینے تساں پیکج نا ریٹ چڑھی جانا۔ تیسرا معاملہ، چوتھا، انہاں نے FIR جڑیاں سو بوگس FIR ساڑے پر ہوئی ہیں، بے شمار لوکاں پر ہوئی ہیں۔ یہ 7 دسمبر کی واقعہ ناب انٹری پوائنٹ بند کیتے سن، اولا حکومت نے آخیا سی بھائی تساں جتنیاں FIR 302 دیاں چھوڑ کے بقایا ساریاں FIR ختم کر سکتے۔ اس نے کوئی FIR نہیں ختم کیتی، بالکل سارے FIR رکھیاں نے۔ ساڑے پر بھی جو ہے، حالانکہ اساں 2 سال تساں سارے لوکاں نے آن دی ریکارڈ ہے بیٹھے ہیں تے 2 سال تو ساڑے پر FIR، اساں کوئی غیر قانونی کم نہیں کیتا، نہ اساں کوئی بل ساڑیا، نہ کوئی روڈ بند کیتی ہے، کوئی کم نہیں کیتا۔ لہذا ساڑے پر جتنیاں FIR کیتیاں، اس نال کوئی اثر نہ پڑے، جنے پر FIR ہونیاں رہیاں، ایک چھوڑی 10 تساں کرو۔ پر ایک دساں وہی نال تساں اساں نی شرافت کی کمزور نہ سمجھو۔ تیسرا معاملہ، چوتھا، اساں نا حمید آباد نا نوجواناں واسطے ناب علی گراؤنڈ نا مسئلہ سی، وہ بھی اس نے کی فل فور دسن۔ ایک گل یہ میں کرساں، حمید آباد نے نمائندگی ساری تے بیٹھے نے، سارے دوست یار بیٹھے نے، تساں بھی ساڑے نال کھلسو۔ اساں 2 سال تو بیٹھے ہیں، 2 سال تو تساں ساڑے نال نوجوان کھلتے ہو، اس طرح ایک معاملہ نہیں۔ سارے لوکاں تساں نا، تساں حمید آباد نا، پوری چکسواری نا، اگر پوری چکسواری اسلام گڑھ نا، نہ اپنے قلعے فیض پور شریف نا، تو پوری چکسواری نا، ساڑے بھرا ہونے نا۔ اگے ناب ڈاکٹر قیوم صاحب نا ایک معاملہ ہے نال واٹر سپلائی نا، پیپ پے ون کنیکشن لگے، پانی کی نہیں؟ پانی اس وجہ تو نہیں دینا، کوئی اچھی تے سیاسی بندہ نال اس افتتاح کرسی۔ اساں حکومت کی آنے محکمہ ہیلتھ نے کی ایک فل فور انہاں نے کنیکشن بحال کیتے جے پانی چلایا جائے۔ اگر پانی انہاں نا نہیں چلانے، بوا لینا، نئی آبادی لینا، اساں احتجاج کرساں۔ اساں پرامن احتجاج ساڑا حق بننا، اساں احتجاج کرساں انہاں نال اساں فیض پور۔ انشاءاللہ۔ انشاءاللہ نال فیض پور شریف نے پورے فیض پور شریف نے جتنے ساڑے اگے پروگرام ہو رہے ہیں، انہاں تعاون کیتا لوکاں۔ ہن اساں نا حق بننا، انہاں نا کھلنا ساڑا حق بننا، فرض کرنا۔ تساں لوکاں نا اساں کھلساں۔ ایک چوتھا معاملہ، اتھا ایک بل آیا، میں کہاں ہیلتھ نے دتا، تو کو کتنی دیر کر دی ہے، بایا لوکاں کو، بھائی صاحب آیا، کنیکشن لگے ہی کونی۔ تے محکمہ اتھا بل دینا، میں آپوں پرسوں گیا اتھا محکمے چ، کنیکشن کونی لگا، پانی آیا ہی نہیں خواجہ صاحب، پانی آیا ہی نہیں، تو اس نا بل بندے نے کتنا دتا نے؟ 26,000 روپیہ۔ تکو کتنی بڑی زیادتی ہے۔ اس نے پر اساں آنے اگر محکمہ ہیلتھ اس نے نوٹس نہیں چاہنا، اساں انہاں پر انہیں ڈنڈے مار تو انہاں نال اساں انتقامی کارروائی پر نہیں ٹیکسی بھی فارغ کرساں تو۔ اساں پرامن رہے ہاں۔ انہاں لوکاں اگر نہ پر اساں کی ہن اے پرامن نہیں رہندے لوک سارے کسی نو۔ اس طرح خالی نال کنیکشن جا لے کونی، خالی اپلیکیشن دتی ہے، 26,000 روپیہ بل۔ یہ زیادتی نہیں؟ یہ کہڑے ایریا نا واقعہ؟ یہ کالونی چوک ہے نا، چوک نا۔ اجے کنیکشن لگی نہیں، میں انہیں ہاتھ موقع پر اچھو۔ جتنے لوگ ہن، اس نے لوکاں نے ماسٹر اکرم صاحب نے ایک پانی نا معاملہ بنتا سی، اساں 1 مہینہ ٹائم دتا سی، انہاں پانی چلایا سی۔ اس طرح اساں نے بوا جڑی نئی آبادی ہے، اس طرح پانی فیض پور شریف نے انہاں نے فل فور مطالبہ حل کیتا جائے۔ اس بلے نا اگر نہیں کیتا جانا تو اساں انہاں نال پرامن نہ رہنے۔ ایکسین کی فارغ کرنا چاہیے۔ ایکسین کی فارغ کرسن۔ محکمہ برقیات تساں ہوش نے داخل کرو۔ تساں کی اگے اساں کوئی نہیں، اگے تھوڑا جہا ایک جھٹکا کر رہا سی۔ ہن تساں کی اساں جھٹکا ایسا کراساں، تماں نے ڈنڈے پہ خدا قسم ترے منگوائے۔ ترے ڈنڈے منگوائے، ہن ڈنڈے نہ پر تساں کو پنساں۔ ایک چھوڑ تے 10 FIR ہونیاں، ہوئی جا۔ بلاک تو ساڑے لالا رزاق اور شروع تو ساڑے نال ٹرنے نے۔ جتنے ساتھی نے حمید آباد کالونی نے، ایسر نے، خان آباد نے، چکسواری نے تاجر، چکسواری نے تاجر خواجہ جان صاحب بیٹھے نے، ساڑے تاجراں نا بہت ساتھ دتا۔ میں اک بانا، یرا اس تحریک وچ تاجراں نا حق بننا، ٹرانسپورٹراں نا حق بننا، عام پبلک نا کوئی حق بننا؟ بل بجلی نا تساں نا گھٹ ہوئے نا یرا، آٹا تساں سستا کر دے کدے ہو۔ میں عام عوام کی، پوری چکسواری نے لوکاں کی، اس ضلع میرپور نے چک لوکاں کی آنا، تساں لوکاں کی لا پونچھ لو، ڈویژن والے آنے، مظفرآباد دی ڈویژن والے آنے، میرپور ڈویژن کمزور ہے۔ کیاں کمزور ہے بھائی؟ تساں کیاں اپنے حقوق واسطے نکلو۔ میں تساں آنا، ہن شرافت نا دور ختم ہوئی گیا۔ میں انتظامیہ کی باور کرانا، میں اج اس سٹیج پر کھڑی آنا، تساں ساڑی شرافت کی کمزور سمجھا۔ 2 سال کی اساں پرامن رہے ہاں۔ تساں جناب عالی اساں کی تکیا بھائی، تساں کسے لیڈر نے، کسے ایم ایل اے نے، کسے وزیر نے نوکر نہ بنو، تساں ساڑے نوکر ہو۔ بے شک، بے شک۔ ساڑے ٹیکس نے پیسے، ساڑے ٹیکس نے پیسے کنے تساں پلے ہو۔ اج تساں ساڑے ٹیکساں پر عیاشی مارنے ہو۔ ایکسین نے دفتر لگے ہیں تے ساڑے ٹیکس نے پیسے نے اے سی لائی کے بیٹھے ہیں۔ اگر اپنا محکمہ ہیلتھ نے دفتر اے سی لگے ہیں، ساڑے پیسے نے لگے ہیں، ساڑے پیسے نے ٹیکس کنے ہو۔ کوئی ملازم جڑا نا، وہ ساڑا ملازم ہے، ساڑی ریاست نا ملازم ہے، ساڑا نوکر ہے۔ بے شک، بے شک۔ تنخواہ اگر کنا تو ساڑی کنا۔ کوئی اس طرح تھانے وچ ہے، کوئی ایس ایچ او ہے، اے سی صاحب ہن، اے سی صاحب، اساں 2 سال تو اتھا، تساں تکیا پرامن بیٹھے رہے ہاں۔ ہن اساں آئی رہے ہاں، پہلی تاریخ تساں نے دفتر نے باہر اساں جاساں، پرامن احتجاج کرساں۔ اساں جے پرامن احتجاج کرنے دیسو تے ٹھیک ہے، جے دوئے پاسے کرسو تو اساں انشاءاللہ وہ بھی تیار ہی کرساں۔ تساں اساں کی ساری شرافت کی کمزور کر، اساں تاجر ہاں، تساں کی لکھاں ٹیکس دینے ہاں۔ ایک ماچس تے تیلی نال ٹیکس کنے، تساں لکھاں ٹیکس دینے ہاں۔ تساں اسی کیا فائدہ دتا؟ اس چوک وچ جا پانی نا ایک ٹوٹی نہیں لائی سکے۔ بل تساں بھیجی ہونے ہو۔ اس چوک نال چکسواری نا، چوک چکسواری نا دل ہے۔ ٹرانسفارمر نی گل جڑی کیتی ہے شیخ صاحب، وہ بھی بالکل درست ہے۔ چوک چکسواری نا دل ہے، اتھا پانی کونی۔ کی ہونی؟ اتھا اساں کیا لوکاں نام کر تکے نے، انہاں لوکاں سمجھا یہ بھیڑ بکریاں چپ کر کے بیٹھے چکسواری لوک۔ اپنے حقوق واسطے نکلسو، اپنے حق واسطے نکلسو، انشاءاللہ۔ جیڑی مرضی برادری میں ہو۔ تساں تکو وے، اساں 2 سال تو بیٹھے ہیں، کسا کول بندے کول روپیہ تے نہیں منگیا۔ ساڑے دوست یار بھرا ساڑے اوورسی بیٹھے ہوئے۔ خدا قسم واللہ انہاں کتنی واری آفر کیتا، چوہدری شبیر تو اتھا بیٹھے ہیں، تو دس تو بنا خرچے کرنے، میں اللہ نے ذات دتے ہیں۔ بے شک، بے شک۔ اساں نے اوورسی بھیناں بھراواں ساڑے نال بہت بڑا تعاون کیتا۔ اساں انشاءاللہ انہاں واسطے، او ساڑے واسطے دن رات ایک، انہاں آواز ساڑی آواز بلند کیتی ہے۔ جتنے مطالبات دسے میں، ایڑے پولن، میں 2، 3 مہینے پہلے آکھیا سی حکومت دے نام پر اگر ٹینڈر بھی ہوئے تے کیوں نہ بنانے؟ میں آنا جیڑا بھی بندے، جیڑا مرضی ہے اس حکومت تو ہے، اس نے دور وچ اس ایکسیڈنٹ ہونا، انہاں دی غفلت دی وجہ تو ہونا نا، کل تنگ نے بخور دینا۔ میں نا انہاں پر ایف آئی آر دتی۔ بے شک، بے شک۔ جن مرضی جماعت نے انہاں پر ایف آئی آر دتی۔ لوگ ہر مہینے بعد ایکسیڈنٹ ہونا، بندہ مرنا۔ اے کھنہ موڑ تکو، اتنے ایکسیڈنٹ ہوئے کہ کیا نوٹس کتھے چایا؟ کوئی نوٹس نہیں چانا۔ میرا کیا سکدال کھاؤ کھاؤ، ماڑا گھر ہے نا، میں اج دوستاں چوہدری شبیر تساں کے بڑا میں چپ کیتی ہوئی ہے، پر چپ نہ ہویا، ختم ہوئی جاسی کہ میں ہن پرامن نہ رہنا۔ حرام خور ہن، کچھ حرام خور ہن جناب، جناب ماڑا کھمبے لگے ہن۔ وولٹیج بھی ماڑے جام ماڑے گھر تک کوئی موٹر نہیں چلنی۔ میں آپ کو چپ کی کیوں کیتی ہے؟ آپ سے جموں کشمیر ایکشن کمیٹی، جوائنٹ ایکشن کمیٹی ممبر ہے، اے رولا بنا، ٹرانسفارمر نہیں لائی جانی۔ چوہدری شبیر اچھا تے نہ بولے اسی اچھی طرح سے آکھا ہے۔ میرا لعنت ہے تساں نے منہ پر، میں تساں تو 2 سال سے بیٹھے ہیں، اساں عوام دی حقوق واسطے جنگ لڑنے آں، ساڑے گھر 150 گھراں واسطے ایک ٹرانسفارمر لگے ہیں۔ تے کیا ہن اچھنے، جیڑا ایم ایل اے ہے، جیڑا وزیر ہے، مشیر ہے، او آنا جی اتھے، اتھے تے ساڑے اساں اعلان کرے، میں تساں نے منہ پیشاب ہی نہیں۔ ٹرانسفارمر نہیں لگنا، ٹرانسفارمر نہیں لگنا، نہ لاؤ۔ میں تساں نے ڈنڈا دے کے تساں کو ٹرانسفارمر واسطے ہوں۔ انشاءاللہ اس عوام نی طاقت نال۔ کوئی ساڑی برادری نہیں، کوئی پارٹی نہیں۔ اگر حمید آباد نے لوکاں کی سر درد ہوسی، اساں کی ہوسی۔ اگر فیض پور شریف نے لوکاں کی ہوسی، تو اساں ہی ہوسی۔ کسر نے لوکاں کی ہوسی، تو اساں ہی ہوسی۔ بین پلاک نے لوکاں کی ہوسی، تے کنیل نے لوکاں کی ہوسی۔ جتنے لوک اساں ہڑ ساڑے بھرا بیٹھے ہیں، اساں سارے کٹھے جڑے ہیں۔ ہن جناب اساں جتنے تاجر ہیں، خواہ کوئی چکسواری نا، خواہ کوئی حمید آباد نا، اساں تاجر ایک ہاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جیڑا کوئی دکاندار ہے، کسے ریڑھی لائی ہوئی ہے، وہ تو تاجر ہے، اساں ٹیکس دینا ہے۔ تمام دوستاں کی آساں، جتنے میں مطالبات پڑھی تے سنائے، اگر حکومت ساڑے کول نہیں ہے، مننی سن پہلے، ٹھیک ہے، نہیں مننی، اساں پہلی تاریخ 10 بجے تمام لوگ فیض پور شریف لوگ تساں سننے ہو، آنا کو سنے بھرا اور سننے، ڈاکٹر قیوم صاحب تساں سننے ہو، پلاک نے لالا رزاق سننے، چکسواری نے تاجر سارے سننے۔ جتنے اتھے نے تاجر ساڑے لوکل، آباد کالونی چوک تاجر، 10 بجے اتھے کالونی چوک اتھے جمع ہوسو۔ انشاءاللہ اساں پرامن جڑا ریلی سے جاسی۔ اس مہینے نی پہلی یا اگلے مہینے نی پہلی؟ اس ہن تے گزری گیا نا، ہن گزری پائی 10 تاریخ آ گیا۔ جڑی پہلی تاریخ آئی رہی ہے، اس نے جو 10 بجے جتنے لوگ ہو، سارے لوکاں کی اساں اتھے نال سو جمع ہوسو، اپنے حقوق واسطے، اپنے حق واسطے۔ اگر اس ماسٹر اکرم نے پانی نہیں سی لبنا تو اساں جیتا حل کیتا تو اساں عوام ہی طاقت ہے۔ ایکشن کمیٹی کون ہے؟ عوام ہے۔ اس نے کوئی صدر ہے، کوئی ناب چیئرمین ہے، کوئی چیئرمین صدر نہیں۔ لہذا ناب علی تکو، اے 53 ڈنگر نا خواجہ مہران بنانا، ڈنگر 53 ہک ہوئی سکنے۔ کوئی پیپلز پارٹی نہ، نون لیگ نہ، تحریک انصاف نہ، جس نال سارے 53 ہک ہوئے تے کٹھے۔ پیسے لائے نے نا، کھادے نے نا، عوام نے پیسے کھادے نے، عوام نے ٹیکس کھادے، 53 کھادے نے۔ اساں عوام کی کیا کیتے نے؟ کسے برادری چ کلایا نے، کسے پارٹی چ کلایا نے۔ کوئی پارٹی نہیں، کوئی برادری نہیں، اساں آپ سارے اساں کشمیری ہاں، اساں کشمیری جنگ، اساں انشاءاللہ اے جنگ لڑنے رہساں۔ انشاءاللہ۔ انشاءاللہ تساں دوست بھرا سارے ہک ہوئے ہو۔ پہلی تاریخ اساں ثابت کرنا، انشاءاللہ جائی نہ تاں اساں جائی تاں اسلام گڑھ جانا، تاں وی تے اسلام گڑھ رکنا تے جا میرپور جانا، اساں جانا ضرور ہے ایک تاریخ۔ اور جس تک اساں نے مطالبات نہیں منے جانے، اساں نہ بولے، اساں اتھے لانا پینا۔ جتنے اساں دسے، جتنے کموڈٹیز نے معاملہ حل ہوسی، لوڈ شیڈنگ ختم ہوسی، انٹرنیٹ ٹھیک ہوسی، جیڑے نال گوانا پانیاں نا مسئلہ او حل ہوسی۔ جتنے نال ٹرانسفارم تکو ہے وولٹیج کم ہونا، تے تساں ٹرانسفارم کیوں لانے ہوئے؟ او بے غیرتو، ایک ایم ایل اے کو لکھاسو، کسے وزیر کو لکھائی دے ٹرانسفارم لاسو، جاؤ لکھائی دے۔ عوام کی تساں عوام نے ووٹاں پر گن بٹے نا۔ عوام، محکمہ برقیات کیسے واسطے دفتر بیٹھے ہیں، ایکسین کی بیٹھے ہیں، ایس ڈی او بیٹھے ہیں، عوام نے سنیا۔ لہذا میں آنا جتھے جتھے ٹرانسفارم لگنے، چپ کر کے تساں ٹرانسفارم لاؤ، وولٹیج کی کمی تاں دور ہوسی۔ تساں جناب لانے لال کو پکھا زیادہ چلائنا، اے سی چلائنا، تساں کون چلانے ترے ترے چار چار اے سی لائے ہوئے؟ یہ پنجاب بہانے چھوڑی دیو۔ لہذا عوام اڑا نال جاگی آئی ہے۔ ضلع میرپور نے لوکاں کی اساں اپنے حقوق واسطے نکلو، منگلا نے لوکاں کے تکے کتنا بے شک، بے شک۔ کس طرح لوکاں نا مطالبات آلے، اس طرح ڈڈیال نے لوکاں تے پسند۔ اج ہسپتال اگر بہتر ہوئی حالات تو پوری عوام کی فائدہ، پورے چکسواری کی فائدہ، بے شک۔ محلے کی بھی فائدہ۔ تساں لوکاں سارے متحد رہسو۔ انشاءاللہ۔ انشاءاللہ اللہ نے حکم نال پہلی تاریخ نال 10 بجے ہمارے بھرا زیادہ، اگر ایک ہے تو وہ پنج بندے نال آنا، اگر پنج ہو تو 10، 50 بندے نال آنو۔ عوام اجاسی اساں پرامن رہساں۔ ساڑے دوستاں نال کچھ معاملہ اجے بجلی نا بلاں نا اجے نہیں کیتا نا۔ جنہاں نے بجلی نا بلاں نا معاملہ نہیں کیتا، محکمہ برقیات نے اے سی ایکسین کی تے میں آنا ایس ڈی او کی انہاں معاملات تساں صحیح کرو۔ فی الفور۔ فی الفور صحیح کرسو، اگر صحیح نہ کرسو، ورنہ تبادلے تساں نے کرسو۔ دفتراں کلاں اساں گھیراؤ کرساں، اس لے اساں پنج ست بندے گئے ساں، تے تساں پیٹے درد پیا سی، ہن گل نہیں ہونی۔ ہن پنجاں دساں بندیاں نی گل نہیں ہونی، ہن گل ودھی گئی ہے۔ انشاءاللہ اساں نال پرامن رہے تے پرامن رہساں، جے اسی پرامن رہندے ساں۔ تے لہذا تمام دوستاں نا بہتری گرمی تساں نال آئے ہو، پر ماڑے پسند کوئی نہیں۔ میں گل سن تے شکریہ کرنا ماڑے تو۔ یہ تساں اپنی نسلاں واسطے کرنا یار۔ میں تے تساں نال 2 سال کھلتے ہاں، نوکراں نال کھلتے ہاں۔ جے پلندری گیا پیا تاں گیا، مظفر آباد گیا تاں وی گیا، پونچھ گیا تاں وی، ڈیزل ہی کول پایا، گرمی ماشاءاللہ پسینہ۔ انشاءاللہ کیا خاصا۔ تے ہن تساں جے لوگ یہ ہتھاں جلنا پیا نا، تے تساں جے پیچھے ہٹے ہو، تے پھر یہ نام سنی کمے۔ یہ تساں اپنی بھی ٹرانسپورٹ انتظام کرسو، تے نال جسو۔ جلے جلسو تے تساں سارے معاملات حل ہوسن۔ انشاءاللہ۔ اگر جے جتھے کتھے گیا ڈنڈے نی واری آئی تے میں اگے ہی کرساں۔ تمبل ڈنڈے کھڑسو نال۔ ٹھیک ہے، جتھے گولی آئی تے انشاءاللہ کیا کرساں، جیڑھی رات قبر چ باہر نہیں ہوسی۔ ہن دوستو، تساں نہ پہلی گل سے نہ اساں ڈرنا لاٹھی کولوں تے نہ ڈرنا گولی کولوں۔ اساں اپنے مرنے مارنے واسطے تیار ہاں۔ اگر اساں کی ڈنڈا مارساں تے جواب ڈنڈے نال دیساں۔ اگر اساں پرامن رہے ہاں تے پرامن رہے ہاں تے ہن شرافت دا دور ختم ہوئی گیا۔ تساں ساڑا 2 سال سے کلتایا وعدہ کری تے جانے، اساں اتھا وعدہ کری تے جان تو بعد مکری جانے تساں۔ اے کیاں کرنے ہو؟ لہذا تمام دوستاں نا، بھراواں نا، سوشل میڈیا نا بادشاہ جڑے نے، میرے ترے چار ساتھی آئے ہوئے نے، میں انہاں ناں کنا تے کافی گرمی ماری جو رہی گیا تے ملتے آخا ماں ناں ہی نہیں کیتا۔ انہاں نا تساں دوستاں نا میں بہت بہت شکریہ ادا کرنا۔ فیض پور شریف والے لوگو، تساں اللہ تعالیٰ سلامت رکھیا۔ ہاڑا نکاس میرے بھرا دوست تھا، انہاں نا شکریہ۔ کسر والے دوست بلاک والے جڑے آئے، انہاں نا شکریہ۔ تمام لوگ جڑے آئے، واجد رضوان صاحب، اللہ تعالیٰ کو سلامت رکھے۔ تاجراں کی نہ بلی بانا بھائی، نہ بلی ہونا۔ اساں انشاءاللہ نہ اپنے حقوق واسطے کوئی تکی کنا سو 2 سال تو اساں بیٹھے ہیں پرامن توڑ پرامن ہی اساں۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ بس نا۔ 10 بجے دا ٹائم دتا نا چیئرمین، 9:30 تو 10 دے درمیان اساں اتنی انشاءاللہ، انشاءاللہ۔ ایٹ لیسٹ اساں 10 بجے نکلی۔ پانی پلاؤ۔ بولو جی۔ نعرہ کشمیر! نعرہ کشمیر! آواز دو! ہم ایک ہیں۔ آواز دو! ہم ایک ہیں۔ تاری میں! ایک ہیں۔ خاک میں! ایک ہیں۔ جڑ میں! ایک ہیں۔ نیام میں! ایک ہیں۔ فیض پور شریف میں! ایک ہیں۔ زندہ باد! زندہ باد! زندہ باد!